الرحمن الرحيم اللهم كل ولي كل حجة من الحسن صلواتك عليه وعلى وبيه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزاقا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلى الله محمد وآل محمد واجل فرجا آل محمد اچی صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت ہے عبادت سمجھ کے سارے صلوات پڑھو جہاں نبوتیں ملی ہے ایک گھر حسین کا تھوڑے بندے بولیں حسنین بھائی دا حکم آئی حاضری ضروری ہے جناب دیاں زیارتاں واسطے حاضر صبح دی مجلس شروع ہے جڑے بندے سوچ کے مجلس وچ باندھ نے بھی ٹکر دا ٹیسٹ جاننے پر مجلس وچ بولنا نہیں ہوندا چھڑ چھڑ جہاں نبوتیں ملی ہے ایک گھر حسین کا ایک گھر حسین کا جہاں نبوتیں ملی ہے ایک گھر حسین ایک گھر حسین سارے تیار ہو فرد ثانی پڑھا جی میں تھوڑا وقت ضائع نہیں کیتا مجبوری ہے میری اس واسطے جلدی سیدھا ممبر تے آ گیا تے میرا دل لے بھی میں صاحب دی زیارت بھی کر جاواں اور سارے نو شامل کر کے پھر سلام کراں مولوی صاحب جہاں نبوتیں ملی ہے ایک گھر حسین کا ایک گھر حسین کا ہے ذوالجلال کی طرح بلند سر حسین اللہ مان ہاتھ اچھے ہاتھ اچھے تھوڑے بندے بولیں مل کے بولو ہے دری پھر بولو ہے دری جنہاں ہاتھ بندنوں نے ہاتھ کھلاو بولن ہے دری چوتھا نہ رہے دری پنجوہ نہ رہے دری ہے ذوالجلال کی طرح بلند سر حسین بھائی گل گل تک اور جہاں نبوتیں ملی ہیں ایک گھر حسین گھر حسین کا سر حسین کا ساری دیار ذاکرین پڑھن ہر ذاکر دے جوڑے بردار ہاں ہر امام حسین دے ماتمی دی جتی دی دھوڑ دے برابر ہاں حضر بھرا تسی تشریف رکھ سو آ کے تے میں ایک سیر پڑھ کے جا رہے ہاں کم از کم جلال پور خاکی وچ ویکھنا چاہنا بھی سارے خاکی بیٹھن ہاں ہن پتہ لگدا جی بولن تو پتہ لگنا بھی کتھے کتھے کون کون آیا بیٹھے شیر سنیا جی جیو جی میں ملنگ بابا ہاتھ اچے ہے دری ہے ذوالجلال کی طرح بلند سر حسین کا ذوالجلال کی طرح بات پہنچ گئی ہر بندے دا دھیان میرے پاس ہے ہن مقصد تے آواں موسیٰ نبی ٹر پے جبرائیل کول ہے جبرائیل زیادہ دیر نہیں ایک لمحہ میں تیرے پراں تے آرام کرن دی ضرورت ہے کیونکہ میں جسم وچ نکاح ہاتھ محسوس کر رہے ہاں جبرائیل دا اے نہیں ہو سکدا ہو سکدا کیوں نہیں ہو سکدا تینوں میرے او دھیان دا نہیں پتا میرا سنی بھائی واسطے ہی صحابہ دا میری گل تے غور کری تینوں میرے او دھیان دا نہیں پتا ہو سکدا جی گنا او دے ہو سکیا اللہ اٹھ اولے لدم پیغمبر بنائے میں اولے لدم پیغمبر آ چھ صاحب شریعت نبی بنائے میں صاحب شریعت نبی آ چار صاحب کتاب نبی بنائے میں صاحب کتاب نبی ہاتھ بن کے جبریلا دے ساریاں منیاں لیکن ایک سوال میں پہ کر دا اے پاک
موسیٰ یہ بتا کیا تیری ماں ہے فاطمہ. کیا کہنے کیا جی, بندہ شیعہ ہے جڑا سر ہلا گیا. ہاتھ چے حیدری. جی میں بسم اللہ کرا. جی میں صدقے جاواں, ہو سکے آرام کیوں نہیں کر سکتا میرے اتنے عہدے ہیں. جبرائیل ہاتھ بن کے پیادہ سارے عہدے مننے میرے سوال دا جواب دے. اے پاک موسیٰ یہ بتا کیا تیری ماں ہے فاطمہ, یہاں پہ چین وہ کرے ہو باپ جس کا مرتضیٰ, یہاں پہ چین وہ کرے ہو باپ جس کا مرتضیٰ, یہ ایک ہے حسن کا اور ایک پر حسین. کیا کہنے, ہاتھ اچھے مل کے بولو سارے حیدری. یہ کہ ہے حسن کا اور ایک پر حسین, ایک پر حسین کا صلوات. یہ میں شروع ہی اتوں پہ کردا, میرے بھائی دا حکم ہے بشرط زندگی جیندا رہم تے ہر سال ڈیوٹی ادا کر سی. میں دوروں ڈیوٹیاں شروع کرنے, میں آخیا اتوں شروع کراں تے وہ ایک مسکین آئی امام حسین دا زادار, اس پھوڑی بچھائی آئی تو مجبوری ہے اس کول جانا واللہ باللہ بغیر نیاز. میں آخیا بھی میں شروع تیرے کولو کرا کے ادھر لگا جانا, اتوں شروع کراں دا تے وہ دی رہ جانا. اس واسطے لیٹ آیا, ٹائم میرا صبح 10:30 دا ہی, اس لیے میں لیٹ آیا بھی میں وہ مجلس لازمی پڑھنی. توجہ بھائی, قصیدہ شروع پہ کردہ. حیدر دی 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 عظمت وحدت دا پورا بابے, حیدر دی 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 عظمت وحدت دا پورا بابے, حیدر دی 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 عظمت وحدت دا پورا بابے, حیدر دی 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 عظمت وحدت دا پورا بابے. تجھے مل کے بولو حیدری. حیدر دی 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 عظمت مطلب ہے جنہوں اللہ چنیا, اس بی بی نو چنیا. بابا جی میں اگر سمجھا کے پڑھا تو پھر تھوڑے سنن دی توہین ہے. بندہ ویکھنا چاہنا سر جی جیڑا لین دو واری ٹکر کھائے تو انہوں یہ نہیں پتا حسین دی مجلس وچ بیٹھ کے بولنا یہ سیرا لین ہے. سرچا میں نام ہی ویکھاں بارواں پہ وید ہے, میں شکلاں ویکھ سکنا ہوں نیت پہ وید ہے. گل تے غور کرے, کوئی پہلے دن مجلس سے جایا ہوئے سنی بھائی وہ آکھے بھائی تھوڑا دا کرایا کوئی عمران کاظمی, وہ پیا دئی حیدر دی دھی دی عظمت, اس اے نہیں دسیا بی بی دا تعارف کی ہے. تعارف کراواں پھر شیر پڑا میں پیا دا. ایندا منہ تا سر تا حسن لہل پھرا ہے, نوکر سڈا بے غازی اے آپ انما ہے. ہائے بھائی ایک دوسرے والے ویکھے جی, جڑا بندہ سر ہلاوے تیار کری. ہاں نوکر سڈا بے غازی اے آپ انما ہے, اے حیا مجسم غیرت ایندا خطاب ماہ خاتون جلت, ماہ خاتون جلت بابا ابو تراب. ہاتھ چے بول حیدری. مہربانی جی, مہربانی ماہ خاتون جنت بابا ابو تراب, میرے ادھار بڑن. ماہ خاتون جنت بابا ابو تراب, شیر پڑا جی. سر جی اگر میں اتھے آ کے بھی سریکی سمجھاواں نا پھر مینوں آنا ہی نہیں چاہیے. علم عباس ریاست, علم عباس دی قسم ہے تہاڈا ایک معیار ہے, تہاڈا ایک گراف ہے. اس بندے نوں میں شیعہ کیویں مننا جڑا ہوے جدی پشتی شیعہ.
مجلے سے چوبے ستر پنا بندہ نہ بولے. میرا ایک لفظ آ رہا پنن, پنن مانے منگن, ایک لفظ ہے تاب, تاب مانے جرت. لو جی دو لفظ سمجھا لے, پنن مانا بولو پچھلے بھائی, پنن مانا تاب مانا, یہ دو لفظ میں سمجھا لے. ہوں بھی کوئی آخ میرے سمجھ نہیں آئی, مالک تو ہی وہ خیر کریں, گل تے غور کرے میں پیادا تہارت قرآن کی پوچھ کے انسان دی زیارت. تن سلام, تن سلام جنہ دے ہاتھ اٹھے نے, تن سلام جنہ دے ہاتھ اٹھے نے. جی جی اچھا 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 پھر نالین ایندی دیکھن نہیں انبیاء کتابے, نالین ایندی دیکھن نہیں انبیاء کتابے. وارس ہے انما دی, وارس ہے انما دی زینب ام الکتابے. شاباش شاباش شاباش, ہاتھ اچھے بولو حیدری. جو ہے میرے اللہ تعالیٰ سلامت راضی ہو سر جی, امام زمانہ تو کسی دا محتاج نہ کرے, بی بی پاک تو ڈٹو رہا قبول فرماوے. بلال میں دو قصیدے پڑھے تے دو قصیدے دے پنج بندے میں ایسے جٹھن جنہاں نعرے دا جواب دیتا ہے لیکن سینگن میں بار بار انہاں بندے والے پہ ویدا. توجہ جی, امام زمانہ تو کسی دا محتاج نہ کرے. قصیدہ شروع پہ کردا ملنگ بابا ایک جی میں ہن پچھلے دا پتہ لگ سی. ملنگ پہ جاوے تے اگوں ایک اور ٹکر گیا, ہو اس ملنگ نے آکھیا تین دین دنیا دا پتہ ہی, دین کتھے تے دنیا کتھے, ہر ویلے علی علی. او چار واری اس اگے ہر ویلے علی علی, جلال آیا علی دے نوکر دے چہرے تے. اس دے پاسے ویکھ کے تے دین سارا علی سے ملا ہے, سن جے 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 دین سارا علی سے ملا ہے. جس نے توحید کو زندگی بخش دی, جس نے توحید کو زندگی بخش دی, وہی سجدہ علی سے ملا ہے, شاباش شاباش. ہاتھ اچھے مل کے بولو حیدری, جڑا نہیں بولے ہلا بولے حیدری. مہربانی مہربانی, مل کے حیدری. جس نے توحید کو زندگی بخش دی وہی سجدہ علی سے ملا ہے. امیر حسین تو سارے نام جاننا ہے, غازی دی قسم میں سارے نام نہیں آتا, سچی گل پہ کرنا. حالانکہ روز میں تھوڑی ڈیوٹیاں ادا کیتیاں لیکن میں ایک شعر پڑھن لگا, جتھے جتھے میرے چاچے میرے لالے میرے ویر میرے بھائی میرے چھوٹے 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 امام حسین دے دادار, اے ہاتھ بن کے اپیل پہ کردا شعر سنیو. سکے ملنگ نماز پڑھنا ہے, اس کے تو من دس تو پڑھنا ہے, اس کے میں پانچ وقت ہی پڑھنا ہے, اس کے کیوں پڑھنا ہے, اس کے اللہ راضی ہوئے تو اللہ ملے, اس کے تیری غرض ملنگ پہ آخے تیری غرض ہے بھی اللہ ملے. تو یہ ساری گلا دل رکھ میں پیادا ابن آدم سجدے کیے اللہ ملے, سب کی حسرت رہی ہے کہ اللہ ملے, ان کو اللہ علی سے ملا. شاباش شاباش, دم دم لالی لال کلال دار. اللہ علی سے ملا, سجدہ علی سے ملا, دین سارا علی سے ملا. لاکھ واری سر ملا ہے, سن جے ان کو اللہ علی سے ملا ہے, سن جے ان کو اللہ علی سے ملا ہے,
کیسے ملا؟ لا جی ہن تہاڈا امتحان ضروری ہے، ہن تہاڈا امتحان ضروری، تہاڈے نال ایک بندہ ہاتھ بنی بیٹھا ویر، ہاتھ کھولے، ہن تہاڈا امتحان ضروری ہے، ہن شروع کریے گل۔ اس اگے ملنگ تیرا نام کی ہے؟ اس اگے من بہلول ادن میں کہ تنے میں تہاڈا امتحان لینا ہے، نام کی ہے؟ اس اگے بہلول۔ اچھا تو بہلول ہے، میرے بچے نو کل مٹھائی تو دیتی، پیسے اس اگے ٹافیاں، اس اگے جی ہاں ہاں تائیو میرے سامنے کھڑو کے پیدا ابا جی تسی بھی آکھو علی حق ہے، ہائے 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 ساری گلا چڈ، اے دس اے پیسے آندے کتھوں نہیں، ایتھے کلا دھرنا دے کے بیٹھا جاندا تو کسے پاسے نہیں، بھی کوئی کم کار کوئی نوکری، ایتھے بیٹھا ہے تے انا آکھو علی حق کے پیسے تیرے کول آمدن تے بچیاں نو دینے، پیسے آمدے کتھے نو؟ ملنگا نہ مزاج بولے، بہلول مزاج بولے، دوسرا نام ہی بولے میں راضی ہاں، اے پیسے آندے کتھوں نہیں؟ پیسے دا نام آیا اس جان کے مذاق کیتا بھی خرے، تو کسے دے بوئے تو منگنا ہے، منگن دے علی دے نوکر دے چہرے تے جلال آیا، اس دی اکھ چک پیا پیا دے بات سچ ہے، میں سچے کچھ پتہ نہیں، بک لینے کے پہ بھی جاتا نہیں، شاہ کون ہے نو سلطان دار ہے، یعنی اولاد زہرا کا حسنین، یعنی اولاد زہرا کا حسنین کا روز صدقہ علی سے ملا، ہوڑا تجھے جا کے لال کا لال دار میں وقت زائد نہیں کیتا، ہاں جی پھر کدے صحیح، پھر کدے صحیح یار، اچھا میں پڑھ دینا، اچھا چلو میں پڑھتا قصیدہ، بھائیاں دے حکم دی تمیل ہے، سارے دے موڈ چ پڑھا قصیدہ، قصیدہ برداشت کر گئے ہم تو بڑی گل ہے، چل اتھے آکھنا سوکھا ہی، چنگا ہی آکھ ہی رکھ، جتھے میں کھڑا اتھے آکھنا اوکھا ہے، میں سچی گل ہے تو اتھے آکھ بھائی، توجہ گل ملنگ والی یاد رکھے جی، قصیدہ شروع پہ کر دا، کمینہ آدھے علی دی بیٹی نو دربار شام وچ آن دی وجہ، سین فرمایا میں تو آئی ہوں یہاں تجھ پہ تبہرا کرنے، میں تو آئی ہوں یہاں تجھ پہ تبہرا کرنے، ایک بندہ ہی ہوں تیرے نال بیٹھا چپ رہ گیا میرا، میں ممبر چھوڑ کے لگا جاسا، حکم نہ دے جو حکم دیتا ہی ترگڑا ہو، تجھ پہ تبہرا کرنے، میں تو آئی ہوں یہاں تجھ پہ تبہرا کرنے، اپنے بھائی کو تیرے شہر میں زندہ کرنے، اللہمان اللہمان جیو، ہاں تجھے لال کا لال دار، نماز نہیں پڑھتا، نماز دا نام ہے علی دی بیٹی دے چہرے تے جلال آیا، سین فرمایا بکواس بند کر، تو سجدے وچ مریا، ہو سکے کوئی گواہ، بی بی دیا میں دسا میرا گواہ کون ہے، میں جو چاہوں میرے بھائی کا مصلی بولے، فرش سے حکم کر عرش مولا بولے، آیا ہی نہیں مجلس جس سے حلال ہے، آیا ہی نہیں، آ تجھے بولو حیدر حیدر جیو، مہربانی جی مہربانی، ہاں تجھے مل کے بولو حیدری، صدقے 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 صدقے، کو گواہ گواہ دس، گواہ کون ہے؟ ادھر ایک گل دی ذمہ داری تسی لو، میں ادھر بھراز شیر پڑھدا سر جی، تے لالا پانی مجلس میرا ویر، اچھا بسم اللہ، میں شیر پڑھدا، جن تکلیف ہوئے انہوں کونج لوے، میرے ہل ویکھو، میرے ہل میرے ہل شیر میں پڑھدا، جن تکلیف ہوئے انہوں کنج لوے کنج، ہاتھ اچھے
ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜਦਾ ਜਿਹਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਕੁੰਝ ਲਵੇ ਪੱਕੀ ਗੱਲ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਜੀ ਤੁਹਾਡੀ ਸਰ ਜੀ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਭਾਈਆਂ ਦੀ ਪੜਾ ਸ਼ੇਰ ਜਿਹਨੂੰ ਤਕਲੀਫ ਤੁਸੀਂ ਜਾਣੋ ਉਹ ਬੰਦਾ ਜਾਣੇ ਤੇ ਬਾਰਵਾਂ ਜਾਣੇ ਤੇ ਛਾਲਾ ਉਹਨੂੰ ਜਾਣੇ ਸ਼ੇਰ ਪੜਨ ਲੱਗੇ ਹੋ ਸਕਿਆ ਹੋਰ ਕੋਈ ਗਵਾਹ ਬੀਬੀ ਮੈਨੂੰ ਤਾਕਤ ਦੇਈ ਤੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਸੁਣਾ ਰਿਹਾ ਉਹ ਸਕਿਆ ਗਵਾਹ ਕੌਣ ਹੈ ਸੈਣ ਪਰ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਤੇ ਸੁਣ ਲੈ ਮੈਂ ਜੋ ਚਾਹੂੰ ਮੇਰੇ ਭਾਈ ਕਮ ਸੱਲਾ ਬੋਲੇ ਫਤ ਤੇ ਕਮ ਕਰ ਜਬ ਅੱਲਾ ਬੋਲੇ ਮਸਲਹਤ ਹੈ ਜੋ ਯਹਾਂ ਪੜਨਾ ਹੈ ਕੁਰਾਨ ਸ਼ਬੀ ਗਰ ਮੈਂ ਚਾਹੂੰ ਤਾਂ ਮੇਰੇ ਕਹਿਣੇ ਪੇ ਅੱਲਾ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ ਸੈਣ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਜੋ ਚਾਹੂੰ ਮੇਰੇ ਭਾਈ ਕਮ ਸੱਲਾ ਬੋਲੇ ਫਤ ਤੇ ਕਮ ਕਰ ਜਬ ਅੱਲਾ ਬੋਲੇ ਮਸਲਹਤ ਹੈ ਜੋ ਯਹਾਂ ਪੜਨਾ ਹੈ ਕੁਰਾਨ ਛਬੀ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਅਬਾਸ ਦੀ ਅਹਿਮਦ ਉਹ ਬੀਬੀ ਟੁਰ ਪਈ ਜਿਹਨੂੰ ਟੁੱਟਣ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਪੜ ਗਿਆ ਜਨਾਬ ਉਹ ਬੀਬੀ ਟੁਰ ਪਈ ਜਿਹਨੂੰ ਟੁਰਨ ਦਾ ਵੱਲ ਇੱਕ ਵਹਿਣ ਪੜ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਜੀ ਵਹਿਣ ਪੜਨਾ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਬਾਨੀ ਦੀ ਅਸੀਅਤ ਇੱਥੋਂ ਹਸਨੈਨ ਮੇਰਾ ਸੱਕਾ ਭਾਈ ਹੈ ਉਹਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਵਾਜਬ ਨਹੀਂ ਹੋ ਚੁੱਕ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਭਾਈ ਹੋ ਤੁਹਾਡਾ ਉਹ ਭਾਈ ਮੇਰੇ ਲਈ ਵਾਜਬ ਆਈ ਹਾਜ਼ਰੀ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਿਆ ਮਾਲਕ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਾਸਤੇ ਰੱਖੇ ਜਲਾਲਪੁਰ ਵਾਲਿਓ ਖਾਖੀ ਵਾਲਿਓ ਅਲਮ ਅੱਬਾਸ ਦੀ ਕਸਮ ਹੈ ਇਹ ਵਹਿਣ ਉਹ ਵਹਿਣ ਹੈ ਦੋ ਸਾਲ ਪਹਿਲੇ ਅਸ਼ਰਾ ਮੈਮੋਰਮ ਪੇ ਪੜਦਮ ਲਾਹੌਰ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮੋਬਾਈਲ ਯੂਜ਼ ਕਰਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋ ਸੀ ਨੈੱਟ ਦਾ ਦੌਰ ਹੈ ਮੀਡੀਆ 'ਤੇ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਇਹ ਉਹ ਵਹਿਣ ਪੜਦੇ ਪੜਦੇ ਇੱਕ ਸੈਯਦਜ਼ਾਦਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਫਿਰ ਡਰ ਗਿਆ ਫਿਰ ਨਹੀਂ ਪੜਿਆ ਫਿਰ ਇਹ 2018 'ਚ ਇੱਕ ਮਾਤਮੀ ਦੀ ਮਜਬੂਰ ਕਰਨ 'ਤੇ ਕਿਉਂਕਿ ਡੇਟਾ ਰਲ ਗਈਆਂ ਉਹ ਦਿਨ ਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਮਜਲਸਾਂ ਇੰਤਰਾਤ ਦੇ ਜਸ਼ਨ ਹੋ ਗਏ ਉਹ ਫਿਰ ਉਸ ਹਵਾਲੇ ਨਾਲ ਇੱਕ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਮਜਲਿਸ ਮੈਂ ਪੜ੍ਹੀ ਅਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਮਾਤਮੀ ਆਖਿਆ ਜੀ ਅੱਜ ਬੀਬੀ ਪਾਕ ਦੇ ਮਾਣ ਦੀ ਆਮਦ ਹੈ ਅੱਜ ਬੀਬੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਇੱਕ ਗੱਲ ਉਹ ਵਹਿਣ ਸੁਣੋ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਜ਼ਖਮੀ ਵੇਖੇ ਨਾ ਮਾਤਮੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵਹਿਣ ਸਮਝਾ ਗਿਆ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰੋਗ ਸੀ ਉਹ ਟੁਰ ਪਈ ਜਿਹਨੂੰ ਟੁਰਨ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਮਾਣ ਆ ਗਏ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਜਿਨਾ ਹੈ ਕੀਤੀ ਥਕਾਵਣ ਮਕਸਦ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਲਈ ਮਜਲਿਸ ਮੈਂ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦੇ ਮੇਰਾ ਮਾਣ ਆ ਗਿਆ ਅੰਮਾ ਮੇਰਾ ਮਾਣ ਆ ਗਿਆ ਬੁਰਕਾ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਪਾ ਕੇ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਗਵਾਈ ਦੱਸਣ ਵਿਰਾਹ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਵੇ ਭੈਣ ਚਾਹੀਦੀ ਹੈ ਅਤੇ ਫਿਰ ਦੁਆਵਾਂ ਮੰਗਦੀ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਉਹ ਜੀ ਐਡੀ ਰੂਹਾਨੀਅਤ ਅਤੇ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਤੁਹਾਡੀ ਖਲੂਸ ਨਹੀਂ ਹੈ ਅਤੇ ਜੀ ਬਾਬਾ ਨੌਕਰ ਆ ਨੌਕਰ ਹੱਥ ਨਾ ਮੰਨੋ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਨੌਕਰ ਹਾਂ ਵਿਰਾਹ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਵੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਮੇਰੀ ਗਵਾਹੀ ਦੇਵੇ ਤਜਰਬੇ ਦੀ ਬਾਤ ਹੈ ਅਤੇ ਭੈਣਾਂ ਦੁਆ ਮੰਗਦੀਆਂ ਤੂੰ ਜਵਾਨ ਉਸੇ ਤੈਨੂੰ ਸਿਹਰੇ ਪੈਸਾਂ ਤੂੰ ਮੇਰਾ ਮਾਣ ਹੈ ਤੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਸੁਖੀ ਵੱਸਾਂ ਮੇਰੇ ਮਾਣ ਵੱਧ ਗਏ ਇਹ ਭੈਣ ਦੀ ਦੁਆ ਹੁੰਦੀ ਹੈ ਦੁਨੀਆਦਾਰ ਭੈਣ ਦੀ ਇੰਝੀ ਬਾਤ ਹੈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕੁਝ ਦੁਆਵਾਂ ਮੰਗੀਆਂ ਅੱਬਾਸ ਦੀ ਆਮਦ 'ਤੇ ਉਹ ਦੁਆਵਾਂ ਹੀ ਮੈਂ ਸੁਣਾਉਣੀਆਂ ਅਤੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕੁਝ ਦਿਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਅੱਬਾਸ ਨਾਲ ਕੀਤੀਆਂ ਤੁਰ ਪਈ ਮੇਰੀ ਸੈਣ ਬੁਰਕਾ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਪਾ ਕੇ ਪਹਿਲਾ ਲਫ਼ਜ਼ ਮੁਸਾਹਿਬ ਦਾ ਹੁਣ ਆਖਣ ਲੱਗਾ ਸੈਣ ਉਮਲ ਬਨੀਨ ਦੀ ਹਵੇਲੀ 'ਚ ਕਦਮ ਰੱਖਿਆ ਰੱਖ ਕੇ ਬੀਬੀ ਪਈਆ ਦੀ ਅੰਮਾ ਮੇਰੇ ਪਰਦਿਆਂ ਦਾ ਜ਼ਾਮਿਨ ਬੀਬੇ ਦੀ ਉਹ ਪਿੰਗ 'ਚ ਗਾਜ਼ੀ ਦੇ ਪਿੰਗੇ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਬਹਿ ਗਈ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ ਸੋ ਤੇ ਮੈਂ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਇੰਜ ਅੱਬਾਸ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਗਾ ਬੀਬੀ ਆਦੀ ਅੱਬਾਸ ਮੈਂ ਉਹ ਹਾਂ ਜੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਯਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਚ ਆਇਆ ਯਾ ਅੱਬਾਸ ਅੱਜ ਮੈਂ ਤਿੰਨ ਚਾਹਵਣ ਲੱਗੀ ਹਾਂ ਗਾਜ਼ੀ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮਿਆ ਜਿਗਰ ਸੰਭਾਲੋ ਬਈ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਆ ਤੈ ਕੁਚਾਵਾ ਚੁੰਮ ਸੀਨੇ ਲਾਵਾ ਤੂੰ ਐ ਆਸ ਮੈਡੀ ਜੱਗ ਤੋਂ ਵੱਖਰੀ ਹੋ ਸੀ ਜਵਾਨੀ ਅੱਬਾਸ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿਹਨੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਜਿਹਨੇ ਹਾਏ ਕੀਤੀ ਜੀ ਸਦਕੇ ਜੀ ਸਦਕੇ ਜੀ ਸਦਕੇ ਹੋ ਸੀ ਜਵਾਨੀ ਅੱਬਾਸ ਤੇ
सदके भाई सदके सदके भाई सदके जेड़े जवान मातमी हलके दे बैठे हो सर चाओ भाई भैणा दुआ मंगनी है ना भैणा दुआ मंगनी है ना अली दी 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 दुआ सुने गाजी दे पास वेख के रो के भैया दिए तू हो से जड्डन जवान शाबाश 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 ओ तू हो से जड्डन जवान वद वैसन मैडे माने अल्लामान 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 ओ भैणी दे पर दे अदा तू खुदा पोसे निगरा शाबाश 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 जी बाबा हाथ ना मनो जी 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 वेण बुलंद कर जिंदगी दा नहीं पता मैं एक दफा फिर दोहरा रहा सारे शामिल हो तो मैं औखे वेण कर अभी भी पैया दिए तू हो से जदन जवाने बदवे सन में माने कुछ बंदे सही आजाद में डिठे कुछ हाए पे कर देने किसी दी अख वसी कोई सोच बह गया तू जान अली दी बेटी जाने मेरा कम में लफ्ज खड़ा अल्लाह जाने अली दी दीनू मलंग बाबा कोई वेला याद आया गाजी दा मत्था चुमे ते रो के भैया दी तेरी आस ते वतन छुड़े आए नहीं जिस मातम ने कीता जी बाबा जी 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 हौसला मेरा पुत्र हौसला जी बाबा जी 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 मैं बुलंद करना छुड़े सा ਵਿੱਚ ਬੰਨ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਸਾ ਮੈਂ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਕਾੜੀਆਂ ਤੇਰੇ ਕਾਤਿਲਾਂ ਨਾਲ ਬੁਲੇ ਜੀ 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 ਹੌਸਲਾ ਜੀ ਨੌਕਰਾਂ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਤੇਰੀ ਯਾਦ ਨਾ ਨਾ ਇਹ ਅਲਮੇ ਬਾਸ ਜੀ ਉਹ ਮੇਰਾ ਸੁਣੀ ਭਾਈ ਅਸੀਂ ਮਰ ਜਾਂਦੇ ਹਾਂ ਕਸਮ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹਰ ਮੋਮਨ ਦੀ ਅੱਖ ਵਸ ਪਈ ਦੋ ਚਾਰ ਬੰਦੇ ਰਹਿ ਗਏ ਨੇ ਮੇਰਾ ਦਿਲ ਸ਼ਾਮਿਲ ਕਰਾਂ ਇਹ ਇਲਮ ਤੇ ਹੱਥ ਏ ਗਲਤ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕਰਾਂ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਦਾ ਮੁਜਰੇ ਮਾਂ ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਹੋ ਕੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਤੂੰ ਜਾਣ ਅਲਮਾ ਵਾਲਾ ਜਾਣੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਅਲੀ ਦੀ ਦੀਨ ਨੂੰ ਕੋਈ ਵੇਲਾ ਯਾਦ ਹੈ ਸੈਨ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ ਬੱਚੇ ਮੇਰੇ ਵੇਲੇ ਵੇਖਿਆ ਜੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਲਫ਼ਜ਼ ਕਰਾਂ ਸੈਨ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਅੱਬਾਸ ਦੀ ਮਾਂ ਮੋਢੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਵੀ ਅਦੀਤ ਨਾ ਰੋ ਆਦੀ ਅੰਮਾ ਕੋਈ ਵੇਲਾ ਯਾਦ ਹੈ ਇਹੋ ਵਹਿਣ ਜਿਸ ਵਹਿਣ ਤੇ ਉਹ ਸਈਏ ਦਾ ਰੂਹ ਪ੍ਰਵਾਸ ਕੀਤਾ ਆਦੀ ਅੰਮਾ ਕੋਈ ਵੇਲਾ ਯਾਦ ਆ ਗਿਆ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਹੜਾ ਵੇਲਾ ਆਦੀ ਅੰਮਾ ਅੱਬਾਸ ਨੂੰ ਮੇਰੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਕਦੇ ਹੱਥ ਚੁੰਮਦੀ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਆਏ ਨਹੀਂ ਮਦਰਸੇ ਜਿਹੜਾ ਆਏ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਗਾਜ਼ੀ ਦੇ ਕਦੇ ਹੱਥ ਚੁੰਮਦੀ ਹੈ ਕਦੇ ਬਾਜ਼ੂ ਗਾਜ਼ੀ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਰੋ ਕੇ ਭਈਆ ਦੀ ਮੇਰੇ ਖੈਮੇ ਅਕੂ ਪਾ ਲਾ ਗਏ ਹਰ ਬੰਦਾ ਸਿਰ ਤੇ ਪੁਰਸਾ ਦਿਓ ਪਾ ਲਾ ਗਿਆ ਸੀ ਉਹਨੂੰ ਤਾਂ ਬਾਲ ਖੁਸ਼ੀ ਦਾ ਆਵਾਜ਼ ਸੀ ਨੌ ਲੱਖ ਦੀ ਭੀੜ ਚ ਗਾਜ਼ੀ ਮੈਨੂੰ ਟੁਰਨ ਦਾ ਰਾਹ ਨਾ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਰੋ ਕੇ ਦੀ ਮੇਰੇ ਖੈਮੇ ਅਕੂ ਪਾ ਲਾ ਗਿਆ ਸੀ ਮਾਤਮ ਮਾਤਮ ਓਏ ਉਹਨੂੰ ਤਾਂ ਬਾਲ ਖੁਸ਼ੀ ਦਾ ਆਵਾਜ਼ ਸੀ ਨੌ ਲੱਖ ਦੀ ਭੀੜ ਚ